شو يقول ما نعرفوش. بدي يدخل تيجي هنا يا ايمن، يا ايمن. ال produit يجي، بال produit شكون يجي؟ تيجي يا ايمن. يجي يا ايمن بال produit. مش نعطوا اربعة من الناس بنديه احنا. تو في تونس يعمل الله. رايهم direct، الناس كل تسمع، راهو حندرونا في كازا ويضربوا فينا وحجر وسكاكن وصار فينا لي مصار. وهدوا على الاوتيل وما خلوا ما عملونا. زدموا علينا في الاوتيل وزدموا علينا في القهاوي ويحندروا فينا واحد واحد. هذاك الفحص قلت له اطلع، انا قاعدين حتى يجي. كاع دوك تحل لكم المشكل، واش تخرجوا تفرقعوا راسكم؟ بلغة التحندية بالله يزيو بلاد دزان جامات وقلوب، واحد يقول لكم متحندية.